إن شاء الله. قالوا برايد بسلمان ما خواست إيروان بحثا تشتكي نخوشينا كإنسان بكن أو جي نخوشين چيه دما كو پره مهبن قوتا مهبه إمكان ما خوش بن صحتا ملجيبه دل مرحت به بي وقت خوده نای عقل إنسانا وی دماهانه گلک إنسان زاندكن هر تشت دسته وان دایه زاندكن پر بقوتن خودي إمكانن دكارن هر تشتي بكن حاشا وظيفة خدا كأنه خلاص بيه احتياجي عم خدا نينه لدما كو بلا و مصيبتن سروان بيچاره دمينن ت چاره كنينه درگاه خدا بتن جوان را وكريد مينه وی دماهانه بآلي خدا دا دكن قيره قير دكن فرياد يا خدا يا خدا اویاج براستی کیمانی کما مازنه اوان هر دو آیتک ما خوند خدا عز و جل و هات بيجه دبي دما كو انسان دردو كل كيته سريوي طنگاي كيته بلند كدست خو يا ربي تعالي كاريا مبكي دما كو در خيره لبدبه فري انسان دبي دبن كافر دبن مشرك نانكورم بوفاء خداي خوشبير وادكن آيت اكادن دبي هنك انسان كبن بحره دما بحره تاليكا بحرج برد هازه تربوج انا دما سر بحرين دوان بوطه هانه دا دوان گمي هانه دا سفينه دا فرتونه كي دهات گمي اهواد قلبي دعات كرن گو يا ربي تفي جارج ما خلاص بكي ام سلامتيش بحر دركب مجن اخي في وقت ام امام تبينن خدا به دما کو ازوان خلاص كم ج بحر درتن دجن سلامتي جارك دي خداي خوش بير واتكن ام وهانا قالوا انسان ابي عيبه ما انسانه خدا عز وجل اجمر به وهانا انكور نبن قالوا انسانه از ربي وما از خداي وما از امكانات دم و دري خير واتكن دما كفري و چدبن و فقيرش بير واتكن دما قوته و چدره و انسان بندست بير واتكن دما كون زنگين دبن و فقيريه كو ملت آليكاريه و كري وش بير واتكن ملت دورا و قالك دبن انسان بيكس بير واتكن بيكس و بيچاره دما كمالك و چدبه و انسان به خودي و بمال وش بير واتكن ايه دما كتسره و يا ربي والله متوبه اجرك دي وهناكم جارك دو خدا في شانس دته جارك دي رب العالمين في شانس نادته قالوا بسلمان اي انسان اوان انسان كش بنوي زلزلانه درتن قالك جوان درتن خدا سلامتي يبدا قش امها بجن ولكن هيك جوان بدي خو قبول كنت بما خداي خو ناس نتكر ما كيمانيات كر ما وهات كر انا ما فهم كرج خدا بخنتر كسكي عالي كاريا ماجي بكنينه امد بن اخي دا مابون بن بتونا دا مابون بنوان بنايك خرابون ام بني دوان آوايا دا مابون جو خدا بخنتر دست دنگ منت چو کسكي وی دا ماهانه مسوز دا خدای خوک ام اختوبه بکن ام راست ببن ام دريا راست تهرن قالك جوان دبيجن تحفته دا جارك ما چوني في ساعات مجا جمعيت كربا كدي ما خدای خو ناس تذكر قالك جوان دبيجن ما نظام بك خدا چيه لام كتم طنقايه ما فهم كر مال وملك وثروت واقرباء تشتكي فايده ناده خدا بتنه فايده دمن مادك مهاي قالوا انسان پشتكو د طنقايه دا خدا الكلكاتيه تتكبي طنقايه تدست خو بلندكي ان انسان به ايمان مازنجي دما كنت كبا طنقايه وكات فرعون دبجا يا ربي تعالي كاريا مبكي فرعون يقا فرعون بو هركس حياته ويتزانه ظلمه ويتزانه بمرحمتيا ويتزانه جبونك سلطنته وينچه زاروك ملت چوات كشت دما كو كت بحر درجه كو بمره قوم من امام خدا اني من امام في اني جارك ديوها من امام رب موسى اني خدا قو نانا يدي في ايمانته فايده نادمن قالوا بسلمانه قالك جماعه متكفن طنقايه متخازن ايمان بينن اجاوي وقت جي ايمان فايده ناده شرط ايمان هنا یک شرط ایمان انسان کو پره بک قبول به عقلت سر تبع قوت تهت خرابی بکی خرابی ناکی تدکاری خیریج بکی تی وقتان بکی لوقا فرعون امکتن آوه دخکی پاشه ام بمرن یا ربی من امام تانی اوی وقت ایمان ما فایده نادمه براوید عقل مده به قلب سلمان ام خدای خود روی فراد ناس بکن دروجه تنگ ده برا خدای ملکلک مبه لورا دروجه تنگ ده هر امی علی کاری جوی خدای بخوازن يعني ام جانت سر ما انسانا كو ام فقيرن ام شن هر كسر مرحبا والسلام عليكم تشواني باشي ام خنيزيكي ويددن بلكي مرفعات كاي بيجي جمع سي قرش فرما چدبه كوب كردي بن بشكي برچامته ام ويناس ناكن ام حقارت لتكن تكي داوي جاره كاتي تسا فرما تشه
ام ساجن اوسیق جرا خوارد کن ای حیرا مادام تزانی اف پری هانه ایرو های صبتنه تا چما حقارت الوی انسان هانه کت ایرو جارا قادی چی برداریوی بني ام انسان وهانه ای خدای عالم جوهای او خدای که هبونا ما دستی بده مال ما بویه تنبونا ما جب دستی بده مادام که وهای چما کسی قرش پریم چید به از همبری سری خو بلند کم نیارتی پیرات کم او ادزانم جارا کادی که از بکه بمجی تیسه اوی آلی کاریم بکه وقد دیتی کسی انسان کد کون بندست و بن پیا جارا کادی بن یا شیطان تالی کاریم بکی ولی تهر کس به یا الله شیطان خوش زالی کاریش خدا خوازه مادام که موهای امه چما نیارتی وی خدای را بکن دروجا خوشتا او درویا رشتا جی امه هرم بیشن که آلی کاریم بکه اویا عیبه کما انسان آیا هیوی دارم که اوی عیبه عن الجمتنا به ام توبه بکن بریک تنگایی ور سر ما ام خلاص بکن بریک مصیبت ور سر ما ام بالی خدای خدا بزورن بریک ام بن آخه دا بمینن ام حساب بن آخه بکن بریک ام به پره بمینن ام حساب به پره بونه بکن بریک مالا مبسر ما دا ور خوار ام حساب وی بکن بجن یا ربی تسرم دانین خواره پشت کوانی خواره ولا خدا تهی وی وقتهانه خدا عز وجل به عبد من تقلك بإجداني بوفايت نانكوري شكر جمتنينه تو خدای خناس ناكيد كبي طنقايه اجي ايرو علي كاريتا ناكم هيفي دارن كو ام توبه بكم علي خدای خدا بزفرن خدای خشبير وانكن دروج خوي فردا كو خدای ما دروي رشتاجي علي كاري مبه رب ما علي كاري مبكه خدای ما لما خدي دركبه أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المؤمنين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم من سره أن يستجيب الله له عند الشدائد والكرب فليكثر الدعاء في الرخاء صدق رسول الله فيما قال رواه الترمذي وحسنه الشيخ الألباني رحمه الله شار برودره بروفة سير ديسم انسكر الله يلبردم نور دي ترنجر يلب او انسكر الله يلبردم ديمو يورا ماسا دعاء نور دي ارول دي برا دي اربو غوتيت نور في اربو غوتيت فيسكال يورا ماسا دعاء و دافي انسكر دعاء فرا الله الا انسكر يلب فرا الله دنت يا الله سكال يلب اوس فيس في جلمر الله نور في ترنجر إيكا يلب ونور في ترنجر أوكي الله يا أنسكر يلب دانت يا فورس دعاء يلبر إيكا إن شاء الله فيسكال هيرة وهار بروفة سا تل أوس إن شاء الله قالوا بسلمانا پیغمبر ما وها فرماند که حدیثه که پرخوشه پر دلاله پر شیرینه دبی او کسی که دخوازه کیف خوش دبه که خدا دو تنگایی دا دعاوی قبول بکه او انسان هانه برک بکه و تنگایی برا دعایا بکه وی وقتی ای خدا تنگایی دالی کاریایی بکه یعنی وقتی درد و کلیتا تنن خدایش بیر و نکه وی وقت دعا بکه دمک درد و کلیتا چه بوم بلا و مصیبت هاتن سرته وی وقتی بزن به دعایت خدای قبول که لهجت الحاله که خوش دای نخوش نی دعا که بجا خودت نخوش نخینی پریته بج یا ربی تم به پر نیلی ملت محتاج تشتک یا ربی حمدش ترک تدای من آلی کاریا هم بکه دمک هات سرته ای خدا انسان بشینه آلیکاریه تبکه ای شفاش نخوشه ترا بشینه ای پرب که نصیبه تا تجبی تنگای بفلتی لورات انسان کی خودی عاقل بو تا خدای خوشبیر و نکر بو لیدم وقت خدایش بیر و بکی بی وقت هانش دی گلب کی قیر و زار خدای خدا ای رب العالمین بجا عبد من چو دمک مشترد گو مشبیر و نکت ای وقت هانه مشبیر و کربو ان شاء الله امی خدای خود فرایدش بیراخ بینن تنگایدش بینن ان شاء الله دمک و حال ما خوشه خدا ده هازه ده عقل ما دبه وی وقت امش رب خو بخوازن دمک ام بکون ان شاء الله رب ما وی وقتانه ما به خدی نیله ای آلیکاریا ما بکه
خدا ما نك جوان إنسان كود فريدا خداش بيرباد كن دتانجي دا جوالي خدا داد زبرن أم هردم البردر خدا بن إن شاء الله يا ربي أم تخوازن هردم البردرگاه تبن هردم أستي مشترى خواربه هردم دست مشترى بلند كريبه هردم شعب مد رحمة تدابه ترسى مج عذاب تبه يا ربي مازن. هذا وصلوا وسلموا على رسولنا محمد. اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارحم موتانا واشف مرضانا وفك أسر المأسورين وكن عونا لعبادك المضطهدين المظلومين المشردين يا أرحم الراحمين. اللهم وفقنا لأن نعرفك في الرخاء وكن عونا لنا عند الشدائد وعند الضراء يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.